السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل تے سلمان کراچی ولاگ 8۔ میں اتھاں آیا وداں نہر دے اتے، تہاکوں نہر the view check کروینے۔ حال وے، کیوں بھڄدے ودے وے؟ ہیں؟ کشن؟ ماشاءاللہ، اے نہر ہے، نہر دے اتے ودے ہیں۔ نہر the view تہاکوں ماشاءاللہ چیک کرینے، ٻہوں اچھی اچھی لک ہے الحمدللہ۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ میں تہاکوں ݙکھینا جیویں جیویں نہر دے اتے اے ماکھی پئی ہے سامݨے سارے علاقے دی، اے کیونکہ سارے علاقے ٻہوں زیادہ ہوندی پئی رہندی ہے، اتھاں رکھدن تاکہ اے ایندے چ پیداوار صحیح صحیح طریقے دی چا سڳن۔ ماشاءاللہ چیک کریسو، ہݨ اتھے ڄلدے پئے جوان پاݨی ماݨی لیندے پن، او وی تہاکوں انشاءاللہ ݙکھینے ہیں۔ میں ایں ٹائم لہندا پیاں، متاں کوئی نقصان پچاوے۔ ہلڈی کندھی تے والا ہے۔ تے اڳوں ونڄ میں تہاکوں سارا ماحول چیک کروینا۔ باقی حال میں کیمرہ بند کراں۔ نکڑے ٻال کھیݙدے ودن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں ایں ٹائم اپݨے گھر پہنچ ڳیا۔ اوں ویلے میں تھوڑا جیہاں سین ریکارڈ کیتے، لیکن پوری ویڈیو بݨا نہ سڳا۔ باقی اڄ دی ویڈیو ٻہوں زبردست تھیوݨ والی ہے، کیونکہ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ کل the routine ایہو جی بݨ ڳئی ہے، ویڈیو اڳوں پچھوں آندیاں پن۔ ہک تاں تھوڑے بھرا دا موبائل کائنی، دعا کرو اللہ تعالیٰ کوئی اچھا جیہاں موبائل ݙیوے، کیونکہ موبائل دی وجہ کولوں میں تھمبنیل لاوݨ وی چھوڑ ݙتن۔ بس میں کہ چلو سادیاں ویڈیو، سادیاں نظام ہوون، تھمبنیل وی کیا نہ لیندا پیا۔ تے انشاءاللہ کوشش کریندا پیا میں آئی فون دا۔ ہک بھائی نال کل پرسوں حال ملیا کیتے، لیکن او آہدے 25، 30 ہزار تک موبائل گھن جیڑھا یوز کر سڳیں اور توں چلاوݨا ہووے پکا۔ میں کہ یار لیکن ساݙی تے اتنی طبیعت کاٹھا نہیں کردی، ساکوں 8، 7، 10 ہزار والا موبائل ݙیو جیڑھا ساکوں ویڈیو ساری ریکارڈ کر سڳے۔ باقی تاں الحمدللہ اللہ دا پاسوں خیر ہووے، میں کوشش فل کریندا پیاں، جیویں کہ ݙو ترائے ݙیہاڑیاں دے اندر اندر میرے ولاگ چھوٹے موٹے آندے رہ ویندن تے انشاءاللہ آندے رہ ویسن۔ باقی تساں لوکیں بھراویں دیاں محبتاں، بھیݨیں دیاں محبتاں جنہیں ساکوں ݙیندے پن، سارے تے آئے ڳئے ویوز کافی تھی ویندن، ساکوں زیادہ ایݙی ایں دی ضرورت کائنی، لیکن الحمدللہ بنسبت روٹین دے نال تاں صحیح چلدے پئے۔ باقی اڄ دا ولاگ چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ باقی اڄ دے ولاگ دی اتھاں ہی اینڈ کرینے ہیں۔ وت انشاءاللہ ملسوں نویں ولاگ نال۔ بائے تھی ڳیا۔